عز السلام تنا تقبلوا فنو إير تي في أب مكتال تركبوا خبركم تعذبتنا كما يتوعلوا نلوم حمس 400 زيك أترس تدلوا زينات وشتن وطان حزنا لكم قريبنا لنا مكتالكم بخبر زعدم بيترس منقسي أرست زينا لعلوي لخ إيرترا بجبتنا يسرح مبصحي في الصمالو عبارون نتفتات محبر ممهران محيال تزتيو أمنو زوات صورنا مكل خالن فوسان حمام تي في ذات كراس تمرو توهيبون بوركينا فاسو بستخير جبتن شبرا ومتكاتاتن بوحدود سوسا سبات قتيلهم بايتو أستراليا بمحبراوي مرة خبيتات زوات ونتصور مدقتات نزقت حدش حقات بيقو روسيا زعبيت ستاو سقات نيزو كوينا كم دلا وانا صحفي كيدا قلتون منستر زينا منغستات تركي قطرن سودانن انصار ኤርትራን መስርሕ ሰላም ኤርትራን ኢትዮጵያን ዘካየደው ዘሎ ሸርሕታት ዘቃለ መግለጺ አውጥሎ ሙሉ ትሕዝቶ ይሰብ ጋዜጣዊ መግለጺ መንግስቲ ዓዳላ ወተንሚያ ናይ ቱርኪ ብምወላን አገልጋልነትን ቀጠር በአሳሳይነት መንግስት ሱዳን ኣብ መሬት ሱዳን አንጻር ኤርትራ ከካይዶ ጸንሐ ሸርሕታት كمانم استصور يكونان أبز حلف عمت بحلفي أبقرنا أفريقيا بقفيح أبزمدنا إيرتران إثيوبيان كأب بفولي زمعبلة وتاوك استاثن مزراق اتشرحتات نابزبر خصفحي هاليل الله أبز حدش عمت منقست تركي بقول باب رابطة علماء إريتريا بابومبر الحركة الإسلامية الإريتريا نايزبها الودب أب تركي بيصحفت كفيت الله أب زحلف وحدات سامنتي بسمة من قصغاس أب كارتوم أب استخايدة دقس أنصار إيرتران إثيوبيان زنبرة عبود جذرة سميعو زي صدام مصبون يلن عجب شخورتت زبليو منستر زينا أسمرة 3 ميازيا كلتشحن 19 بمنستر قدات وصاي أتو عثمان صالح أماخر بريزيدنت أتو يمان جبرابن زوقمن لعلواي لوخ إيرترا ثمالي 3 ميازيا بكايرو مس منستر قدات وصاي ريبابليك جبتي السيد سامح شكري تراخيبون أبتركب كلتيوم وغانات بمدنفع كلتاو شركنتاو متحيغاز كومون حبراو أقداس نزلوم نتفاسس نيل كارن أفريكان زوبا قيح بحر نزملكتو قدات العلوم سفيح زربا كايدوم كلتيوم وغانات بتوساغيا أبز زوبا تخصيتو زلو وتاو معبالتات بحفشا قسقاس مسرح سلام إيرتران إثيوبيان دبما بفلاي دهر مموغاس كلتاو متحيوارن موهاد أب زوبا قدايات نمعزاز تسماميعهم ممهران عب محبر مطرناف عقمم نمعبال حدحداو متحيغاز نمبراخن كال ربحاتاتن سلازلو عب قلحتا كهبو يزحتت زلو كابزي بمبغاس عب بارونتو نتفتات محبر ممهران نمحيال زت تقايدلو وكيل ايرينا اكال مبراهتو نزدالو صبصاب فرتنا عندهم كتوربيا أبزوبا قاشباركا نتفتات محبر ممهران نمحيال ترى ممهران رئيس ممهران كعبي كم زقبا بعسران شوعتن مقابيت أبارون تابس تخايدن وكلت محبر أبنو الصوباتات استرخبلون أخيبات قليتو أبتركب أبزح حلف عمت نيست سلاسل مدبات صبصاب كقربن كله ممهران أبترفيق زيوم سبورتاون سنطبباون عقمتاتهم زما عبلو لمدبات سريعم كم زكايدو تبقاقيسو زولو نتفتات كحيلن كمعبلن دما أوداد بأبلات كسفحن مقام أبيعتا وقع ممهران بزل على كدفعلون زاد المسالة اعتاد كمال عللن لبواك قريبو أبو منبرج أنفر محبر ممهران أبزوبا قاشباركا ممهر يوسف دانك أبزهبو مقلتين كلهم أبت زواز نطفو ممهران أب تحت تطلع المحبر تحقيفهم قباتهم كمالون مسالاتهم كرهبهم منتي عم نتفتات محبر بغربا كساتفون نعبيت كسورحون تمحتينهم ممهر يوسف هسعيبو أبز حلف عمت ودابا ممهران أمنو الزوباتات نمسفاح محيال مدبات متحقاز أبلات محبرن مقام أبيات وقع ممهران أمنو الزوباتاتن زد قالولو سرحات كم التسلاسلو بمتكاس بمسرت قوام محبر ندبس بموت استفليو أبلات حاجز نحكمنا وصايتات كمون نمرعا 289 شحن أغفا جنزباو حاجز كم التجبر قليتهم أما وداتا حلف جنفر منستر تمرتي زوبا قاشباركا ممهر محمد علي إبراهيم أبزها بقال ممهران بمحبر تحقيفهم أعمم نمبعال كونين زنباليتاتهم من مخصكاس عبايت أسلا زلوهم نتبط صبوت بقاقيس زولن فتات محبر أبزو باقاش باركان محيال بوغونهم زدل دقف كقوبر مخانو ما رقاقيسو
ኣብ ዞባ ጋሽባርካ ኣብ ማሕበር ዝተጠርነፉ 3887 መምህራን ኣለዉ ጨንፈር ሚኒስትር ጥዕና ዞባ ደቡብ ኣብ ምክልኻልን ፍወሳን ሕማም ቲቢ ማለት ዓባይ ሰዓል ዘተኮረ ኣስተምሮ ኣብ ንኡስ ዞባ ጾረና ሂቡ ኣብ ጨንፈር ሚኒስትር ጥዕና ዞባ ደቡብ ኣብ ዋሃዲት ምቁጻር ሕማም ቲቢ ወይዘሮ ለምለም ሃብተ ንጠንቅን ሳዕቤንን ናይቲ ሕማም ብዝምልከት ኣብ ዝሃበቶ መብሪ 80 ሚታዊት ንሳምቦ 20 ሚታዊት ድማ ንካልእ ኣካላት ከም ዘጥቅዕ ከምኡውን ሓደገኛ ሕማም ምዃኑ ብምጥቃስ ሕብረተሰብ ንምክልኻሉ ንቕሓት ዕብዩ ግቡእ ምክትታል ክገብር ተሓሳሲባ ኣብ ጨንፈር ሚኒስትር ጥዕና ዞባ ደቡብ ሓላፊ ጥዕናዊ ጎስጓስን ሓበሬታን ሲስተር በለጠሽ ገብረኣብ ድማ ቲቢ ዝሓመመ ሰብ ን6 ዋርሕ ብተኸታታሊ ግቡእ መድሃኒት እንተወሲዱ ክሓዊ ከም ዝኽእል ምስ ዘይወስድ ግን ንብዙሓት ሰባት ክልክም ከም ዝኽእል ብምሕባር ዝኾነ ዜጋ ካብ 3 ሰሙን ንላዕሊ ምስ ዝስዕል ናብቲ ትካል ጥዕና ከይዱ ክምርመር ከም ዘለዎ ኣዘኻኺራ ኣብ ሙኒኽ ጀርመን ካታንያ ተራሞን ናፖሊን ኢጣልያ ከምኡውን ጁባ ሪፐብሊክ ደቡብ ሱዳንን ዝነብሩ ዜጋታት ኣብ ህሉው ኩነታት ዘተኮሩ ሴሚናራት ኣሰላሲሎም ጋዜጠኛና ሃብቶም ፍረዝጊ ኣብተን ሃገራት ካብ ዝርከብ ዲፕሎማስያዊ ማእከላት ንዝመፀና ሓበሬታ ኣዋሃሂድዩ ኣዳልይዎ ኣሎ ኣርሴማስ ምህሮም ከተቕርበያ بمسرت ككبتو زبصحنا حبريتا ب3 مغابيت اب كتما مونيخ اب استخايده سيمينار فصام غديات امباسي ኤርትራ اب جرمن اتو يوحنس ولدو اب زهبو مغلصي اب مونغو ኤርትራን ኢትዮጵያን ዝተበጽሐ ዕርቀ ሰላምን ድሒሩ ዝሰዓበ ዞባዊ ውህደትን ፍርሐያል መኸተ ጽንዓትን ፖለቲካዊ ብስለትን ህዝቢ ኤርትራ ምዃኑ ብምጥቃስ ንኣድማዕነት ኣትዩ ዘሎ መድረኽ ዜጋታት ውዳቤታቶም ሓይሎም ንቑሕ ኣበርክቶም ካዕዝዙ ኣዘኻኺሮም حلاف ህዝባውን ኮማውን ጉዳያት አቶ ካሕሳይ ተወልደ ድማ ንዝሓለፈ ከቢድን ፈታንን እዋናት ብዓወት ዝወጾ ህዝቢ ኤርትራ ኣብ መድረኽ ሃገራዊ ልምዓት ተኣምር ከም ዝሰርሕ ዘጠራጥር ከም ዘየለ ኣረጋጊጹ ንነበርቲ ከተማታት ካታንያ ቴራሞን ናፖሊን ኣብ ዝተኻየደ ሴሚናር ድማ ኣብ ዝሓለፈ ልዕሊ ፍርቂ ዘመን ኣብ ልዕሊ ኤርትራን ህዝባን ዝተኻየዱ ተጻብኦታት ሓያል መኸተ ህዝቢ ኤርትራን ተኣትዩ ዘሎ መድረኽ ሰላምን ዘብርህ መግለጺታት ክቐርብ እንከሎ ተራ ዜጋታት ኣብ መደባት ሃገራዊ ልምዓት ዘብርህ ዘተውን ተኻይዶም نبرت كتما جوبان كبابيان اب زكايدو تمهاسال سيمينار امباسادور ايرترا اب ريبابليك دوب السودان اتو يوحنس تخله ميكائيل دحر مختام اواج سلام ايرتران ايثيوبيان زسعبه معبالتاتن مدرخاوي حلافنت زيغاتات بحفشا اب وصا زنبر دما بفلاي سفيح مغلص دحر مغرب اب زوبا قرن افريقيا تخصيتو زلو حدش مدرخ متحققاز نمدنفع ايرترا كاب قدامنتات غيرات سرح كم زلا قليصوم ኣብታ አጋጣሚ ንኣገዳስነት ህላወን ቤት ጽሕፈት ኤምባሲ ማሕበረኮምን ካልኦት ማሕበራውያን ሓይልታትን ኤርትራ ዘገልግል ውሁድ ህንጻን ነዚ ንምስማር ኣብ ዝሰላሰል ዘሎ መደባትን ዘተኮረ ሞያዊ ዘተ ከም እተኻየደ እቲ ዝበጽሐና ሓበሬታ የነጽር كبرات تعزبتي زينا وشتا هاجر عبد التزازي ملون زقصل زينا هاجرات وصايو ኣብ ዞባ ምዕራብ ኣፍሪቃ ዘሎ ቀቢላዊ ፍልልይ ዝጠንቁ ግጭትን መጥቃዕቲ ሽበራዋይንን ናዛየደ ይመጽእ ከም ዘሎ ኣብ ዝግለጸሉ ዘሎ ኣብ ዝሓለፈ ሳልስቲ ኣብ ሰሜናዊ ቡርኪና ፋሶ ብዝተኻየደ ግጭትን ሽበራዊ መጥቃዕትታትን ብውሕዱ 60 ሰባት ከም ተቐትሉ ማዕከና ዜና ጋዊሕን እቲ ግጭት ብ31 መጋቢት ኣርቢንዳ ኣብ ትበሃል ከተማ ሓደ መራሒ ሃይማኖትን 6 ኣባላት ስድራኡን ብዛጊት መንነቶም ዘይተነጸረ ዕጡቓት ድሕሪ ምቕታሎም ከም ተወልዐ ሰብ መዚ ጸጥታ ቡርኪና ፋሶ ሓቢሮም በቲ ግጭት ብውሕዱ 32 ሰባት ከም ተቐትሉ ዝሓበረቶም ሰብ መዚ ካልኦት 30 ድማ ኣብቲ ከባቢ ብዝንቀሳቐሱ ዕጡቓት ኣብ ተመሳሳሊ እዋን ህይወቶም ከም ዝሰኣኑ ኣረዲዮም ብዘይካዚ ካልኦት 9 ሰባት በቶም ሽበራውያን ከም ተጨውዩ ድማ ተሓቢሩ ኣብ ቡርኪና ፋሶ ካብ ወርሒ ሕዳር 2018 ብዝተኻየደ ሽበራዊ መጥቃዕትታት ኣስታት 500 ሰባት ከም ተቐትሉ ዝሕብሩ ጸብጻባት ብሰንኪ እዚ መንግስቲ ሃገር ኣብቲ ምስ ማሊ ዘዳውብ ሰሜናዊ ዶባት ህጹጽ ናይ እዋን ሓደጋ ድንጋገ ኣውጁ ይርከብ ኣብ ጎረቤት ሃገር ማሊ እውን ኣብ ዝሓለፈ ወርሒ ቀቢላዊ ፍልልይ ብዝጠንቁ ግጭት 134 ሰባት ከም ተቐትሉ ይዝከር
ባይታ አውስትራሊያ ትካላት ማሕበራዊ መራኸቢታት ኣብ ገጻትን ዝሰፈረ ንጎነፅ ዝደፋፍእ ሰይጣናዊ ክብል ዝጠቐሶ ተግባራት ዝሓዘ መልእኽቲ ኣብ ዝቐልጠፈ እዋን ምስ ዘይዓሊኦ ክሳብ 10 ሚእታዊት ካብ ኣታዊታትን ክቕፅዓ ወይ ድማ ኣካየቲ ስራሕ ናይተን ትካላት ክሳብ 3 ዓመት ክቕየዱ ዘፍቅድ ሓድሽ ሕጊ ብ4 ሚያዝያ ኣጽዲቑ ብዘይካዚ ትካላት ማሕበራዊ መራኸቢታት ብዛዕባ ዝኾነ ኣብ ገጻትን ሰፈረ ንቕትለት መጥቃዕቲ ጾታዊ ዓመፅን ካልእ ጎነፃዊ ንጥፈታትን ዘርኢ መልእኽትታትን ስእልታትን ብዝቐልጠፈ ንሰመዝ ፀጥታ ኣውስትራልያ ክሕብሩ እቲ ሓድሽ ሕጊ ደንጊጉሎ እዚ ሓድሽ ሕጊ እዚ መልሰ ግብሪ ናይቲ ብ15 መጋቢት ኣብ ከተማ ክራይስትቸርች ኒውዚላንድ ዝተኻየደን ህይወት 50 ሰባት ዝቐዘፈን መጥቃዕቲ ምዃኑ ባይቶ ኣውስትራልያ ፍሊጡ እቲ ገበነኛ ነቲ መጥቃዕቲ ብመንገዲ ማሕበራዊ መራኸቢታት ፌስቡክ ብቐጥታ ከም ዘመሓላልፎ ዝገለጹ ጸብጸባት ንሰዓት ሙሉእ ኣብ ገጻት ማሕበራዊ መራኸቢታት ከም ተዘርግሐን ልዑል ኣቓልቦ ከም ዝሰሓበን ይጠቕሱ ቀዳማይ ሚኒስተር ኣውስትራልያ ስኮት ሞሪስ እቲ ኣሰቃቕን ሰይጣናውን ተግባር ንኹንዱ ዝኣክል ግዜ በቲ ትካል ማሕበራዊ መራኸቢታት ክረአ ዕድል ክወሃቦ ብፍጹም ተቐባልነት ከም ዘይብሉ ብምሕባር ንንጥፈታት ማሕበራዊ መራኸቢታት ዝቆጻጸር ሓድሽ ሕጊ ክጸድቅ ከም ዘለዎ ክጉስጉስ ጸኒሑ ምዝብ ዝተተሓሓዘ ዜና ነቲ ገበን ዝፈጸመ ወዲ 28 ዓመት ኣውስትራልያዊ ብሬንቶን ታራንት ብዝፈጸመ ገበን ብ50 ክስታት ገበን ክፍረድ ከም ዝኽእል ይግለጽ ኣሎ ሩስያ ዝዓበየት ጸጥታዊ ስጋት ኔቶ ኮይና ከም ዘላ ነቲ ምስ ኣሜሪካ በፂሓቶ ዝነበረት ስምዕ ዘይምፍራይ ዝተወሰነ ኣጽዋር ምጥሓሳ ድማ ህያው መርኣያ ምዃኑ ዋና ጸሓፍቲ ኪዳን ጀንስ ስቶተንበርግ ገሊጹ ሚስተር ስቶተንበርግ ነዚ መግለፂ ዝሃበ ብ3 ሚያዝያ ንባይቶ ኣሜሪካ ብዘስምዑ መደረ እዩ ኔቶ ኣብ ኤውሮጳ ዝኾነ ዓይነት ኒክለሳዊ ኣጽዋር ናይ ምትካል መደብ ከም ዘይብሉ ዝሓበረ ዋና ጸሓፊ ኔቶ እዚ ግን ክመጽእ ንዝኽእል ተጻብኦታት ንምምካት ዘድሊ ምድለዋት ካብ ምግባርን ስጉምቲ ካብ ምውሳድን ዝዓግት ከም ዘይኮነ ኣረዲዩ ዋና ጸሓፊ ኔቶ ኣብ መደርኡ ከም ብራዚል ዝኣመሰላ ሃገራት ደቡብ ኣሜሪካ መሻርክቲ ናይቲ ኪዳን እንዳእምበር ኣባላት ክኾና ከም ዘይክእል ኣረዲዩ ክሳብ 2017 መሻርክቲ ኔቶ ዝኾነት ደቡብ ኣሜሪካዊት ሃገር ከም ዘይነበረት ዝገለጸ ስቶተንበርግ ብኮሎምቢያ ተጀሚሩ ዘሎ ተበግሶ ካልኦት ሃገራት ዞባ ክጽንበሮ ባብ ዘርሑ ምዃኑ ድማ ኣረዲዩ መግለፂ ስቶተንበርግ ነቲ ፕሬዚደንት ትራምፕ ኣብ ምዝዛም ዝሓለፈ ወርሒ መጋቢት ኣብ ዋሽንግተን ምስ ፕሬዚደንት ብራዚል ኣብ ዘካየዶ ርክብ ብራዚል ኣብ ኔቶ ኣባል ኔቶ ክትከውን ተኽእሎታት ከም ዘሎ ዝሃቦ መግለፂ ዝነጽግ ምዃኑ ምስቲ ጉዳይ ቅርበት ዘሎም ተንተን ተሓቢሮም ኣባል ሃገራት ኪዳን ሰሜን አትላንቲክ ኔቶ ሃገራት ምዕራብ ኤውሮጳ ሕብራት መንግስታት ኣሜሪካ ካናዳን ቱርክን ክኾናን ከለዋ ኣውስትራልያ ኒውዚላንድን ኮሎምቢያን ከምኡውን ዘይ-ኣባል ኤውሮጳዊ ሕብረት ዝኾና ሽወደንን ፊንላንድን ድማ መሻርክቲ ናይቲ ኪዳን እየን ኣብ 2019 ብ3.7 ሚእታዊት ከዓቢ ትፅቢት ዝተገብረሉ መጠን ንግዲ ዓለም ብሰንኪ ንግዳዊ ማሕነቋታት ናብ 2.6 ሚእታዊት ክወርድ ከም ዝኽእል ዓለማዊ ውድብ ንግዲ ኣሚቱ ኣብ መንጎ ኣሜሪካን ቻይናን ተኸሲቱ ዘሎ ንግዳዊ ዘይምቅዳው ቀንዲ ጠንቂ ምዃኑ ዝጠቐሰት ውድብ ብደረጃ ዓለም ተኸሲቱ ዘሎ ጸጥታዊ ዘይምርግጋእን ኣሉታዊ ሳዕቤናት ከም ዘለዎ ኣፍሊጡ እዞም ማሕነቋታት እንተተገቲኦም መጠን ዕብየት ንግዲ ዓለም ኣብ 2020 ናብ 3 ሚእታዊት ክዲብ ከም ዝኽእል እውን ተኣሚቱ ዓለማዊ ውድብ ንግዲ ብሰንኪ እዚ ኣብ ዕብየት ንግዲ ዝረአ ክብለጠቕ መጠን ዕብየት ቁጠባ ዓለም ኣብ 2019 ከምኡውን 2020 ከንቆልቁል ከም ዝኽእል ኣቐዲሙ ግምታቱ ምሃቡ ይዝከር بمسرة ጸብጸባት ውድብ መጠን ዕብየት ንግዲ ዓለም ኣብ 2018 ኣስታት 3.9 ሚእታዊት ምንባሩ ኣይርስዕን ቀዳሚት ሚኒስተር ተሬዛ ሜይ ብሪጣንያ ካብ ኤውሮጳዊ ሕብረት እትወጻሉ ግዜ ንኻልኣይ ግዜ ክናዋሕ ዝጠልብ ጠለብ ከተቐርብ ምዃና ኣፍሊጣ ቀዳሚት ሚኒስተር ሜይ ነዚ ናይ ምንዋሕ ሕቶ ከተቐርብ ዝተገደደት ንመስርሕ ምውፃእ ዝምልከት ስምዕ ብዘይ ምኽታም እዩ ነቲ ጉዳይ ብዝምልከት ምስ ሰመዘ ሃገራት ጽዑቕ ዘተተካይድ ዘላ ቀዳሚት ሚኒስተር ሜይ ሕታ ኣብ ዝወርሒ እዚ ንኤውሮጳዊ ሕብረት ከተቐርብ ምዃና ተገሊጹ ቀዳሚት ሚኒስተር ሜይ ኣቐዲማ ብዘቕረበቶ ናይ ምንዋሕ ጠለብ እቲ ኣብ ዝሓለፈ ወርሒ መጋቢት ተሓሲቡ ዝነበረ ናይ ምውፃእ መደብ ናብ ዝመጽእ ወርሒ ግንቦት ከም ተናውሐ ጸብጻባት ይጠቕሱ እዚ ሓድሽ ጠለብ ካብቲ ሕብረት ተቐባልነት ክረክብ ዘሎ ተኽእሎ ጸቢብ ምዃኑ ይዝእመት ብሪጣንያ ቅድሚ ምውፃእ ምስቲ ሕብረት ቁጠባዊ ስምምዓት እንተዘይከቲማ ከቢድ ቁጠባዊ ጸገም ከጋጥማ ከም ዝኽእል እዮም ኪላታት ስጋቶም ዝገልጹ
زي خبركم تحتاتلتين الساعة زيز تدالو زينا مسانرو أبز تزازيم الله روح معلتين سلام زي خبركم تعزبتين لو مسترالو على زينا سبورت انهم ኤርትራ ኣብ ውድድራት ኣኖካ 2019 ሩዋንዳ በኣትሌቲክስን ቅድድም ብሽክለታን ትሳተፋላ ናይ ኣኖካ ውድድራት ናይ ታሕቲ 19 ዓመት ውድድራት ኮይኑ ንኤርትራ ወኪሎም ዘለዉ ስፖርታውያን ኣብ ኣትሌቲክስ ሊድያ ፍጹም ሙዚት ተስፋይ ሰባሕ ዓማርን ሜሮን ጎይቶም ከምኡን ሓበን ገብረ ማርያም ክኾኑ ከለዉ ኣብ ቅድድም ብሽክለታ ድማ መትከል ምስጉን ገብረ ህይወት ዮሃንስ ዳናይት ጸጋይ ዳናይት ማሪቆስን ዮርዳኖስ ርእሶምን እዮም كم قتلتا نايتي ودرات صدقاتينس المحيالن مسفحن زكايد زلو سرحات هاغراوي فيدريشن صدقاتينس ايرترا مس كوميتي اولمبيك ايرترا بموحد نجمرت سلطنتي كهبوت صنح سلطنا ب 30 مغابيت 2019 تنزازيمم هابتي 10 تخلت دق انستيون زركبو ماستا 30 تحت 15 عام زعبيم سلطنتي بخلص حسابن قبرن تسنيون 5 تواورح استوهبه ناي سلطنا مدب علامو بقندوت عقمي تكات تورادرتن مغمغامن اب قصالي اب زوباوي احغرا ودرات زساتفلو بايتان متطحن زعلم مخانو اب تاغاطام تغليصوم اب مزازمت مدب كوميشنر باهلن سبورتن ايرترا امباسادر زمده تخلم نتساتفت مدب ورقه مسكر دحر معدال ابزوس معقال اب معنتي استوهبه مبغسي ناي سلطنا مدب وصيتو زرغاغت سلطنتي نتسقسمو سلطنا بغبراو سراح زياده مزعمقو مخانو بملكات تي عينت سبورت كم قالوا تعودات سبورت اب محبرسب كم زوترن باهغراو درجه دمات ورادار مغبارون دغفن متبعان اكلات سبورت كم زي فيليوم حبيروم فدريشن صدقاتين ايرترا تي ناي سلطنا مدب عوت مغبارو كوميشن باهلن سبورت ايرترا هغراوي كوميتي اولمبيك ايرتران بمحدار نوزو بعداغا حمسن زغبروا ابركتو بمسكان كما اكل نتفتاتو زمت جنبوت 2019 بمخنيات معلتنا طنت زوباتات زساتفو ودر صدقاتين مدلاو مدباوطي يسرح كم زلو قليصوم هاغراوي فدريشن كعصو مربب ايرترا مس كونفدريشن كعصو مربب افريكا بمتحبار ناي جماجم بحري كعصو مربب يا سلطانነት سلطنا ابسمራ ይባሎም ኣብ መኽፈትን አይቲያ ካብ መላ ዞባታትን አሃዱታት ሚኒስትር ምክልኻልን ንስተዋጹ 5 ደቂቃ አንስትዮ ዝርከቦ ማስታት 30 ሰልጠንቲ ና4 መዓልታት በኢንስትራክተር ስልጠና كعصو مربب افريكا ኬንያዊ ሳሙይ ሙሌንጋ ዝዋሃብ ዘሎ ስልጠና ሰልጠንቲ ኮሚሽን ባህልን ስፖርትን ኤርትራ አምባሳደር ዘመደ ተክላ ኣብዘስ ማዕቃል ተሳተፍቲ ትመደብ ነቲ ዝዋሃብ ናይ ስልጠና መደባት በተገዳስነትን ልዑላ ተኩሮን بكتال اب تعودن زلو حصرتات نمفتحن تمكرتات اتي سلطنان خالوت نمسغارن بزلعل خسرحلو تلابيوم اتي ناي سلطنا مدب كاب 2008 مجمارون حجين مبل 50 غزي يكايد مهلاون زحبره بريزيدنت فدريشن كعصو مربب ايرترا تو ميكيل تخل ميكيل بوغنو اب ايرترا بزلو مچو ملكع مدري تي عودي كعب زلو ترى لعل مخوانون سلطنتي نتي زقسمو مويا زياده بغبري خسرحلو اندما زخاخيرم اتي سلطنا ناي كل حسابن غبرن مدبات حقيفو كساب 5 ميازيا مالت صباح كقصل مخانو تفريتلهم زبتي على زينا سبورت ابس تفصيموا لهم